مجنونء جي ليلا ٿيڻ ايڏو سولو ڪم ناهي ڪومل. هاڻي توکي ائين ئي راتين جون راتيون مومل جيان هن ڪاڪ محل ۾ رهي پنهنجي راڻي جو انتظار ڪرڻو پوندو. مان توکي پنهنجي ڀيڻ ۽ ساهيڙي سمجهان ٿي، پر تون هر وقت طنز ڪندي رهين ٿي. تون مون کي ساهيڙي يا ڀيڻ سمجهه، پر مان توکي پنهنجي مٿان پهاڄ ٿي سمجهان. بهتر اهو ٿيندو ته تون واپس پنهنجي ماء پيء ڏي هلي وڃ. گهر ڇڏي چڪي آهيان، هاڻي واپس ڪونه ويندس. هتي تنهنجو هر ڏينهن عذاب ۾ گذرندو. ٻي ڀلائي ته تون نٿي ڪري سگهين سورٺ، پر سهڻي طرف منهنجو نياپو موڪليندينء؟ جيڪڏهن هو ڪجهه وقت لاء هتي آئي ته منهنجو وقت گذري ويندو. سهڻي جيئن واپس موٽي آ نه، هن کي ان گهر ۾ قيد ڪري ڇڏيو اٿن. اهو ته ظلم آهي. اهو ظلم ناهي. اهو ان جا مائٽ سٺو ٿا ڪن. جي ان کي آزادي ڏيندا نه ته وري هوء ڀڄي نڪري ويندي. اهي طعنا ڏيڻ ڇڏي ڏي. مان سڀ سمجهان ٿي. تون سهڻي سان نه پر مون سان مخاطب آهين. جي اهو سمجهين ها نه ڪومل ته ماء پيء جي عزت لڄائي گهران ڪونه نڪرين ها. هي ته مون کي ڪڏهن به برداشت نه ڪندي. چاڪر کي چوان ته مون کي الڳ جڳهه وٺي ڏي.